हिप करी विचारे पुत्रोर घिनो अमर चटोटा न बनो ऐसी समझे ने बैठे बात तक कैसे बनो ऐसी टोटा एक उनते दुनिया उनते टोटा नहीं है ये लंबी कड़ी है लंबा सिलसिला है और वो केड़ा सिलसिला है वो है सिलसिला चिश्तिया बहिश्तिया ये मैंने में पासू फजरा नसर ये ने सुना है बाबा जी दादा जी और दादा जी और फकीर साहबान सारे एक ही तो फैज गिने वर्ल शरीफ की तू वर्ल शरीफ की तू गिने सियाल शरीफ की तू सियाल शरीफ की तू गिने तौसे शरीफ की तू तौसे शरीफ की तू गिने ए महा शरीफ की तू बारा अगे मैं चाहे गुण पढ़े ए कड़ी मिलसी वैदी ए कैसे मान वैसी जंजीर मुड़ ए सारिया कड़िया कितने मिलिया हजरत मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह थे इन्नु ना लिख दरबारे कुलाची तासीर के अंदर मूसा जई शरीफ ए नक्श बंदी हजरात ने उन्हा का सिलसिला ने रोजा है हजरत शाह अबू सईद साहब नाल शाह गुलाम अली साहब नाल मिर्जा मजार जाने जानाल साहब नाल बस नेर अल्लाह कहने नाल हजरत वाजा बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह नाल तो नक्शबंदी की तू चले हजरत बहाउद्दीन नक्शबंदी का चिश्ती की तू चले हजरत मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह का ये सुरवर्दी सिलसिला वो मुल्तान में ही तू सकरा बैठे हो सो किले जूते मजार है हजरत ख्वाजा बहाउल हक साहब और हजरत ख्वाजा जकरिया मुल्तानी रहमतुल्लाह अलैह उठाई ओ सुरवर्दी उन्हें तो पिछू दादा वो कौन है हजरत ख्वाजा शहाबुद्दीन सुरवर्दी रहमतुल्लाह अलैह ये समझ आ गए हैं चौथा सिलसिला है हजरत ख्वाजा सुल्तानुल आरिफीन सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह तुसा अक्सर जियारत वेंदे रहंदे आ हर दरबार ते सुल्तान साहब ते खास कर वो कादरी सिलसिले दे बुजुर्ग वो ये चार सिलसिले बन गए चिश्तिया बहिश्तिया या सगा के है दूजा नक्शबंदिया मुसलई शरीफ त्रीजा सुरवर्दिया मुल्तान शरीफ चौथा कादरिया वो सुल्तान बहू साहब ये चार सिलसिले थी गए गुण समझो मसला नींद तो नहीं बैठे अच्छा जी हूं अपने अपने तरीके नारे बुजुर्ग चले अपने अपने इलाका के अंदर उन्हें कुछ साइया जगह दसी है ये ले मनुष्य बैत करे ने वो वक्त दसैन विमान फकीर फिलानी जाते नहीं है इन्हें थाना होता है ना सदर थाना है ऊनी का दूर दे पुशे तक पुशे कर वह चल दे यार एक थाना ये वैसे चुंडे तक वह चुंडे के ऊपर पेड़ उठाना वो वक्त लकी तक इन्हें बुजुर्गानी इलाके वंडे है तो ए चिश्तिया का इलाका तना चिश्तिया का और चिश्तिया ने कौन आते बुजुर्ग तो गोल्डे शरीफ चू फैज पाके पहुंचन वाले तुझे आपने फकीर आए वो बड़े बुजुर्ग दादे जी आना बाबे जी आना मस्जिद शरीफ के अंदर दरबार के जियार कर पे हैं वो लोग इन्ना अपने मुर्शिद का इजाजत दिन के इतना अल्लाह अल्लाह किता घोड़े अल्लाह अल्लाह चंदा पिए और क्यामत के जलसी राजा इतना अल्लाह अल्लाह सुने जुम्मे पढ़ते हुए जुम्मे पढ़ते खड़े आओ जनाजे पारे पड़ी ने रहने ये उन ठाकुर में पहले ग्यारहवीं शरीफ अंकू आ गई है इवे दम दरू दे कुरान पाक भी तिलावत है ये भाई मसला थी गई है इकू देखो ये भाई फिलानी शह है इकू दीन ने लिहाज ना देखो तो सब तू बुनियादी तौर सब तू बुनियादी तौर इतना कौन आए हजरात तो चिश्तिया इवे झंड के अंदर तशरीफ गिने हजरात कादरिया इवे मुल्तान शरीफ के अंदर तशरीफ गिने हजरात सुरवर्दिया इवे इनु मुसा शरीफ के अंदर तशरीफ गिने कौन मेरे खान का इलाका हजरात मुसा शरीफ नक्शबंद वाले हम समझो इनसे देखो मेरे चिश्तिया सिलसिला चिश्तिया
नक्शबंदिया सोरबंदिया कादरिया ये चार सिलसिले आए कादरिया की तू चला ते हजूर गौस का रदियल्लाह तआला अन्हु निकला ये उन्होंने आप बना है ना पीर अब्दुल कादिर जिलानी پیر عبدل قادر جیلانی حضور غوث پاک دا اسم مبارک ہے تو انہوں نے نام لیا سلسلہ قادریا ہن سمجھو مسئلہ اے چار سلسلے ہیں فقیرہ دے پیرہ دے مرشدہ دے تو انہوں نے ہر سلسلے دی گردن تے قدم میں کہنا حضور غوث پاک چاہے تو چشتیا ہو تو حضور غوث پاک دے کرے انہوں نے قدم مبارک کرے انہوں نے تو اگر نقش بندی ہے انہوں نے غوث پاک دے قدم مبارک اگر سور مردی ہے انہوں نے غوث پاک دے قدم مبارک اگر چشتیا پہشتی ہے انہوں نے کہنا کرے میں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ تو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اے ہی میں ٹھیک ہے کہ میں ٹیپ ڈیپ ڈیپ ہو جائے نا چشمے پہ آج بولو اتا میں ہر دس میں اٹھوں آیا رات کتنے ملا گئی اتا میں گیا تو ڈیم ہے ڈیم نے بھی تمت نکل دیا میرا تو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فکر میں ڈیم ہی اٹھو مت نکلے چشتی آتے اٹھو نکلا ہے سوروردی آتے اٹھو نکلا ہے قادری آتے اٹھو نکلا ہے نقش بندیا یہ سمجھ آ گئی نہیں اذان میں انہاں چار سلسلوں کی گردن ہوتے کہنا قدم مبارک ہے حضور غوث پاک دا ون کے ہوئے سارے سلسلہ انہیں یاد کے اندر یہ حساب کتاب آج بولنے شریف بہت بڑا ودا اس مبارک بولنے شریف دربار سن چاچے گئے چولہے صاحب تشریف کے لیے تو پورے عالم اسلام کے اندر یہ کھاتا منایا گیا ہے کیسا گیارہ شریف کا نعرے رسالات نعرے خلافات نعرے حیدری نعرے غوثیہ تو دوستو اے سارا فیضان اے کہنے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جتنے درس چل گئے پہ جتنے درس یہ آپ دا فیضان جمعن جنازن عید پہ پڑینین دنیا اسلام پہ سکھ دیئے جتے ہی ہے دینے سکھے دیئے منتصر کے بن رہے نا ہر کوئی آپ نے اپنے حساب کتاب کے سکھی بن جائے لیکن بزرگاں نے طریقے کو نہیں چھوڑنا کہ انہیں پہلے بزرگ ہی نا یہ ہون کا نو نو حساب کیجیے تیرے کیڑے پدے آپ نے دار جلو گتی وجہ بھی مارا ای نہیں اللہ پاک فرمائے وقت دے سبیلا مرا نام الیا انہیں بھی متبا کرو انہیں بھی پیچھے چلو میرے میرے نال تکے ہو تکے جانے ہو مرتاڑا خراب کی گیا نا لیکن تین پہ ہر دم تین پہ ایسا اپنے بزرگوں نے طریقہ کار کو نہیں چھوڑنا ادا اپنے چشتی سلسلے کے نظام کو نہیں چھوڑنا اپنے قادری سلسلے کے نظام کو نہیں چھوڑنا اپنے سوربتی سلسلے کے نظام کو نہیں چھوڑنا اپنے نقش بتی سلسلے کے نظام کو نہیں چھوڑنا کیوں وہ سلسلے کتنے پھوٹے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ اگر انہیں بھی تو ذکر گئے تو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نکل گئے اگر اللہ کا نکل گئے قرآن بھی تو نکل رہا تو قرآن فرمانا ہے مطلب ہے سبیر بڑا نام رہی رہی بھائی جی نے میرے نام تکین گئے سنا دے تو پھر چلو اپنی تھار نا اپنی تھار نہیں وہ تو آپ گمراہی طرف کا چل رہی تھی نا تیری مدر مخالفت میری قدر مخالفت میں اپنے دین تبدیل کر رہا تو میرے کوئی بندہ پانے سانے سامنے کون گزرے دادے جی بہت لوگ زیارت کی تھی اسی دادے جی وہ سارے واسطے سب کچھ بس ختم پر تو نہیں بن رہا کتنے کرو انہوں نے جڑا طریقہ کار
انہوں نے جڑا حساب کتاب انہوں نے جڑا اپنے مرشد کا طریقہ کار میں وہ سارے دستے قابل تسلیم اور قرآن کے مطابق نانی جی کا کوئی ہے متقی زیادہ کچھ نہ بزدہ نہیں ہے آج کے زمانے میں پیرا فقیر اور بڑے کو نہ کتنے ہوتے اور انہوں کی زندگی کیسی گزری ایک پل ایک گھڑی ایک لحظہ اللہ رسول نے حکم کہا وہ آنے نہیں تھا کیسے رہے کہتے بعد اللہ کا اللہ کے محبوب علیہ السلام انہوں نے کہا اللہ مانو لوگوں کا کتنا درست رہا لوگوں کو اپنا بنی آتے نقش قدم سے چلایا بنے اور اپنے بزرگوں کے نقش قدم سے چلایا بنے ہوں تو چالی چوہا کھا چا کتنے چوہے چالیس بزرگ نہیں ہوتے چالیس چوہا تو کھاتی ہوتا ہے تیرے منہ رات میں لبڑا ہوتا ہے تیرے منہ رات میں لبڑا ہوتا ہے یہ میں انہیں بھی گار کر دیا یہ خدا پاک ہے خدا انہوں کو خدا پاکی کس دی پاکی تقوی دی پاکی کس دی پاکی شریعت دی پاکی کس دی پاکی تقوی دی اسلام دی پاکی انہیں آج نہیں تے انہوں نے بھی آج دنیا مار مار پئی ہے انہوں نے کوئی غلطی کوئی نہیں کوئی بھی اندر غلطی نہیں آئی تو دوستو اللہ پاک نے فرمایا ایک انگریز آیا آئی ہندوستان کے اندر ایک انگریز آیا وہ بن گیا اتر کا پوچھا حال دے ہندوستان کس کو دیکھ رہے اسے کہ ایک مٹی کی گوپھی ہے پوری دنیا سے پڑی حکمرانی کرے مٹی کی گوپھی کیسے ہونا ہے مٹی ایک ہے بادشاہ بندی ہے کہ یہ میں دیکھ رہا ہوں ہندوستان ہے یہ مٹی یہ گوپھی ہے لیکن پورے دنیا گھومتے میں دیکھ رہا ہوں انگریز اٹھائی کرے ہندو